۽ آخري چند گفتا محترمه سحر امداد ته شمشيرالحيدريء جي شاعريء جو پيغام ڇا آهي، هن جو پوائنٽ آف ڊپارچر ڇا آهي؟ شمشير جي شاعري کي پڙهڻ کان پوء اسان کي شدت سان اهو احساس ٿيندو ته شمشير پنهنجي ماضيء سان پنهنجي حال جو رشتو جوڙيو ۽ اهو رشتو جيڪو حال پنهنجي ماضيء سان جوڙي ٿو اهو ئي هن کي شاندار مستقبل جي نويد ڏئي ٿو ۽ اسان کي شمشير جو مثال طور شمشير جو خير نظم هڪڙو همسفرو آهي آزاد نظم شمشير ڏاڍا خوبصورت لکيا آهن سوير امداد هڪڙي ڳالهه ڪئي هئي آزاد نظم جي حوالي سان جڏهن شمشير اهي نظم لکيا ها ته ۽ شمشير خود آزاد نظم تي مونوگراف به لکيو ته ان ۾ هڪڙي مون سٽ پڙهي ته سنڌي شاعريء کي آزاد نظم جي لاء هڪڙي طويل سٽ لکڻ جو جيڪو فن آهي اهو سنڌي شاعريء کي آزاد نظم لکڻ لاء سکڻو پوندو. هاڻي ان جو همسفرو نظم آهي توهان سوير جيڪو مزاحمت جي به ڳالهه ڪئي تنوير شمشير جي شاعري ۾ ته همسفرو نظم ۾ توهان کي اها مزاحمت ملي ٿي ۽ سمبوليڪل وي ۾ ملي ٿي. نظم آهي چپ چاپ هلو اي همسفرو هوشيار هلو ماحول ڀيانڪ ٿو ڏسجي ڪٿ راهه جا خطرا آهٽ تي جاڳي نه پون ڪٿ راهه جا خطرا آهٽ تي جاڳي نه پون اي همسفرو چپ چاپ هلو خاموش ذرا هوشياريء سان خاموش ذرا هوشياريء سان اڄ رات ڪٺن آئي آهي خاموش ذرا هوشياريء سان اڄ رات ڪٺن آئي آهي هي راهه گذر منزل جي سفر ۾ سڀني کان دشوار گذر آئي آهي هلندا ته هلو اي همسفرو چپ چاپ ذرا خاموشيء سان ڪٿ راهه جا خطرا آهٽ تي جاڳي نه پون اي همسفرو. هلندا ته هلو اي همسفرو. هي پنڌ ڏهين آگسٽ 2000 تي ختم ٿيو. ڪراچيء جي چوکنڊي جو قبرستان، سنڌ جو تاريخي قبرستان، جتي اسان جو شمشير ابدي آرامي آهي، جتي چانڊوڪيون راتيون ان تي رول، جتي چانڊوڪيون راتيون هن تي نور جي ورکا ڪن ٿيون ۽ ستارا اسان جي هن مست الڳ شاعر سان جام ٽڪرائن ٿا ۽ جڏهن اسان جي ساڻيهه تي اماس جي رات اچي ٿي ته اسان کي هر پاسي کان چوڪنڊيء کان چئني طرفن کان اسان کي شمشير جو آواز ٿو ٻڌجي. اسان رات کي رات چوندا رهياسين، سدا ظلم جي مات چوندا رهياسين. اوهان پيا اسان کي ڌتارو دٻايو، اسان رات کي رات چوندا رهياسين. اسين هن پروگرام جي پڄاڻيء وارن لمحن ۾ هن پروگرام مان ته موڪلايون پيا، پر دل سان، دل جي حضور سان چئون ٿا، شمشير سدائين گڏ.